بازار آغزیدیر. بورا بازار آغزیدیر. جماعتی گولله‌یله وورورلار. نیروی انتظامین، نیروی انتظامین موتورچولاریدیر. نیروی انتظامین موتورچولاریدیر. گولله‌یله میللتی، جماعتی وورورلار. بازار آغزیدیر بورا.